دا عبادت رزیدی دا سعادت رزیدی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دلوگی تند امتحان دی تشریف راوڑی رمضان دی تشریف راوڑی رمضان دی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دا عبادت رزیدی دا سعادت محمد ولي سيد الأخوان نشيد تند امتحان دی تشریف راوڑی رمضان دی تشریف راوڑی رمضان دی پرس پو بالغ او هر عاقل دا مومن عالم او کجاہل دا مومن عالم او کجاہل دا دلو یا اللہ دا سی فرمان دی تشریف راوڑی رمضان دی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دلوگی تند امتحان دی تشریف راوڑی محمد ولي سيد الأخوان نشيد تشریف راوڑی رمضان دی زان بساتئی لغیبتونو خوراک څخه